بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچیگیں مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش ات ءُ خوش ات ءُ شمئے وشی شمئے خوشی برجاہ بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ در ملک ءَ ہمایانی ہوار وش بہ بات ءُ خوش وش گرنچ بہ باتاں۔ گلیں چاروکاں شما ہر وہد ءَ گل ءُ شاداب بہ باتے، کدی گم مگنداتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بات، انچو نازل بات کہ نودانی شنز ہما مردم کہ نادراہاں، اللہ پاک ءَ زوت ءَ صحت تندرستی نصیب بکن، مردم کہ جیڑہانی دیمپانی کنگ ءَ، اللہ پاک ءَ جیڑہاں زوت ءَ ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکانی یک رندے پدا وشی سہبے، وشی سلام۔ انچو کہ شما زانے تا ما شمئے میزبان ہما بلوچ۔ یک رندے پدا شمارا وش اتک کنگے شمئے وتی دوستناکیں مراگش وشی سہب ءَ۔ گلیں چاروکاں ما مرچی حاضراں گوں یک انچیں ٹاپکے گوما جو آئی ءِ سرا گپ ءُ تران کنگ باز، باز، باز المی۔ ما گوشاں کہ اے ٹاپک ءِ سرا بازیں مردماں گپ جتا، بلے ہرچ مردمے وتی نظریہ، وتی ایکسپیرینس جتا۔ گڑا آیانی ایکسپیرینس ءَ جو استے ما گوشاں کہ مئے گوما آ وتی ایکسپیرینس ءَ شیئر بکا، وتی نظریہ ءَ شیئر بکا، چیا کہ بلکہ بی یکے وتی ایکسپیرینس ءَ شیئر کن، یکے وتی گپاں جا آئی ءَ چہ مارا بازیں سبق رسیت۔ نی جو استی اگہ یک مردمے 30 سال ءَ چہ برز ءَ وانگ ءُ زانگ ءِ پڑ ءِ توکا ایکسپیرینس استی، گڑا ما گوشاں کہ بازیں مردمانی چہ عمر بھی نہیں جو منی مراگش ءَ چارگ ءَ انت۔ نی گوشاں کہ آیانی عمر ءَ چہ زیادہ یک مردمے ایکسپیرینس چہ گڑا ہما مردم شتری ءَ ءُ گہتری وڑا جو استی مارا اے بابت ءَ سرپدی دات کن کہ ورناہاں وانگ ءُ زانگ ءِ بابت ءَ چون مارا راغب کنگی۔ اگاں مئے اسپورٹس ءِ پڑ ءَ بچاری، مئے بلوچ، مئے لیاری، مئے بلوچستان، ما گوشاں کہ ہرچ پڑ ءِ توکا آیانی توکا ٹیلنٹ باز استی۔ اگر آ بزاناں کہ آیانی توکا کجام ٹیلنٹ، آیانی توکا کجام ہنر استی، آیانی پجار بکناں، گڑا ما گوشاں کہ اے دنیا ءِ توکا سجن ءَ چہ پہلا اگر یکے گوشی یک قومے، یک راجے نام ءَ گری، گڑا سجن ءَ چہ اول ءَ نام کئیت بلوچانی۔ شری، اگاں آ وتی ٹیلنٹ ءَ پجا بیاراں، اگاں بچارے کہ لیاری ءِ یک کسانیں دمگے ءَ چہ کیف خلیل کجا شتہ رستہ، میان استمانی ءَ روگی، آئی ءَ را داد رسگئی، آئی ءَ را لکھانی داد رسگئی، آئی ءَ را ایوارڈ رسگئی، مئے بلوچانی نام کجا کجا برتہ سر کتہ۔ ہمے وڑیں بازیں ٹیلنٹ چیراں لیاری ءِ تہا، ہمے وڑیں بازیں ٹیلنٹ چیراں گولیمار ءِ تہا، کراچی ءِ جتائیں دمگانی تہا ہمودا بلوچ ساڑیاں، بلوچستان ءِ تہا جو ہمودا بلوچ ساڑیاں، بلوچستان ہمے مادر وطنی ہمودا۔ نی ہمش انت کہ مارا آیانی پجار کنگی، منی پجار چون کنی؟ سجنا چہ پہلے ایشی کہ ما پہلا بھی وتی مراگش ءَ گپ کتاں، نوں بھی کنگی، ما کدی کدی باز ڈس اپوائنٹ باں کہ اگر یک مردمے دیما پیداک، یک مردمے شریں کار کنگئی، یک مردمے یک چیزے سکگئی، کجا آ یک سوتے جنگ سکگئی، مردم پیداک بی وڑ ڈائریکٹ نہ سکی، نا، آ ڈائریکٹ نہ زانتے، اگر سکگی ضرورتی۔ بلے ما و شما آئی ءَ انچیں کلاگ بندیں، آئی ءَ را انچو ڈیگریڈ کنیں کہ آ دیمروی نہ کن، آ دیما نہ روت، آ مدتی پادہ داری کہ بس۔ سوشل میڈیا یک بہترین پلیٹ فارمے، یک انچیں زبردست پلیٹ فارمے کہ اودا ما وتی جو استے ٹیلنٹ ءَ میان استمانی دا برے سر کت کنیں۔ بلے سوشل میڈیا پلیٹ فارم ءِ تہا انچیں ورنا استاں کہ جو استی وتی ٹیلنٹ ءَ شو کنگیاں، اور جب ما کامنٹ ءَ رواں واناں، انا چکا مردم گوشگی۔ گوشے مردم یک کارے کن، 10 مردم اگر غلط گوشی، گڑا جو استی 90 درصد اگر شر گوشی۔ موشا ہمے داہیں مردمانا کمو سکگی ضرورت ہے، اور منا لگی ہمے داہیں مردم حساس کمتری شکار، اور مرچی کہ منی پروگرام ہمے داہیں مردمانی واسطے کہ آ بھی بہ سکاں، آ بھی بہ زاناں، جب آیانا وانگ و زانگ شعور رسی، گڑا آ بھی پیمی کار نہ کناں۔ مرچی منی جو استی پروگرام ءِ گیسٹ باز خاص گیسٹے اور شما آئی ءَ زانتاں بھی، شبیر حسین بلوچ مرچی کہ مراگش ءِ توکا اتکا اور آئی ءَ دل ءِ جہلانکی ءَ چہ وش اتک کنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو وش ئے، طبیعت وش ئے؟ الحمدللہ، اللہ شکر۔ ما جو گپ جتاں، تو منی گپا چہ سہمت ئے؟ بالکل، 100 پرسنٹ۔ اے انچیں گپاں کہ اشانا چہ کس ذی شعور مردم یا انکار کت نہ کن کہ وانگ و زانگ ءِ بغیر مردم نامکمل ایں۔ بالکل۔ اور خاص طور پر جب ما وتی ورنیانی گپ جنیں تو لازم ہے کہ آیانا وتی صلاحیت، وتی ٹیلنٹ متعلق آگاہی بیگ لوٹی۔ تو اے سلسلہ تو لازم ہے کہ اے سجی گپ جو شما جتگ بالکل حقیقت برحق۔ بالکل۔ ما گوشیں کہ تو ماشاءاللہ تئی 30 سال ایکسپیرینس ای، تو کم وتی ایکسپیرینس ءَ مئے گوما شیئر بکن وانگ و زانگ ءِ بابت۔ ما الحمدللہ بیک ان 90s 92 ءَ، 92 ءَ جو استے وتی باقاعدہ سروسز ءِ آغاز کتگ ءَ۔ حالانکہ آئی ءَ چہ ساری ءَ بھی من وتی لیاری ءِ مشہور و معروف اسٹریٹ اسکول ءَ وانینگ ءَ بیتگ۔ بازیں کسانیں چک بیتگاں جو آیاں وانینتا، ما وت کالج ءَ وانگ ءَ بیتگی اور چکانی ما کلاس بھی زرتا۔ تو آ دورا چہ ما چارگ ءَ تعلیم ءِ توکا، وانگ و زانگ ءِ توکا بازیں جاگہ ڈفرنسز یتکگ، اسپیشلی جب یہ سوشل میڈیا میں یتکا۔ سوشل میڈیا ءِ نتیجہ چے بیتا کہ چکانی توجہ ڈائیورٹ بیتا۔ نی آیانی توجہ اچو تعلیم ءِ نیمگا نہ، اچو جو سوشل میڈیا ءِ نیمگا۔ بالکل۔ تو انی باز ضرورت ہے یہ چیزیں استے کہ سوشل میڈیا ءِ ذریعہ ما چکاں وتی ورنیاں جو استے تعلیم ءِ نیمگا بیاریں۔ بالکل۔ تو اے سلسلہ جو استے ما کافی کار کنگ ءَ ایں۔ الحمدللہ منی یوتھ پوائنٹ الگ ایں لیاری ءِ توکا۔ آ یوتھ پوائنٹ ءِ توکا ما مختلف ایکٹیویٹیز کنائینیں، خاص طور آیاں I T ءِ نالج دیں کہ I T ءِ ذریعہ جو استے وتی تعلیم ءَ بہتر بکناں۔ اے سلسلہ ما یہ کار کنگ ءَ ایں باز۔ بالکل۔ مرچی تو سوشل میڈیا بھی ہم بسم کہ تو پلیٹ فارم یا نشتگے، تو ڈیجیٹل میڈیا بھی پلیٹ فارم یا نشتگے، ترا سیٹلائٹ ءِ توکا بھی تو نشتگے، ترا درستی مردم چارگے اور یہ باز شری جستی اپورچونیٹی ہے کہ ما ادا جستی وانگ و زانگ ءِ بابت ءَ گپ و تران کنگے اور مردم مارا چارگے آں۔ ما گوشاں کہ تو ہمیں ایکٹیویٹی ءَ کنگے لیاری ءِ تہا، ایشانی بابت ءَ کمے مارا سرپدی بدے۔ گپ اش کہ مئے ورنا جو استے، ما گوشاں نا کہ باز ڈائیورٹ بیتگاں۔ اور اسپیشلی جب مئے کرا یک ڈارک پیچے اتکگا جو ہما یا گو بدنام زمانہ لیاری گینگ وار ایں۔ ہائی اچھا مئے ورنا جو استے باز مصروف بیتا، آئینی جیسے توجہات، آئینی ترجیحات جیسے تبدیل بیتا۔ بلے انی الحمدللہ صورتحال چینج بیتا۔ مئے کرا بازیں ڈنا چی بھی این جی اوز اتکگاں اور مئے وتی ورنا جو استے بڑا باصلاحیت، بڑا ٹیلنٹڈ ہاں۔ تو آیاں وتی بھی کوشش ہمیں کوتا کہ ما وتی نوکیں نسل، وتی ساتھیاں جو استے ما تعلیم بھی دیں، گپ تران بکنیں اور وانگ زانگ ءِ نیمگا متوجہ بکنیں۔ تو اس سلسلے ما مختلف یوتھ پوائنٹ بنائینتگاں۔ یوتھ پوائنٹ ءِ نیمگا چے کنیں، متی آیاں انگلش لینگویج کلاسز دیں، آیاں ایکسٹرا کوچنگ کلاسز دیں کہ اسکول ءَ چہ ڈنا جو ہرچی چوکے ہستاں، جو فٹ پاتھ ءِ سرے آں، جو مختلف وجوہات ءِ بنا اسکول ءَ نہ شتگاں انگت تک، ما آیانی جو استے اسپیشل کلاس آنی ارینج کنیں۔ اور آیاں اودا کلاسز اور آیاں اسکاؤٹنگ بھی کنائینیں، آیاں متی I T بھی نالج دیں، آیاں مختلف جو استے مثبت ایکٹیویٹیز جو استاں، آیانی توکا ما انوالو کنگ ءِ کوشش کنگ ءَ۔ بالکل، انچوشی کہ ہرچ اگاں ما چاریں کہ جتائیں چینلانی تہا مارننگ شو بیتی، مارننگ پروگرام بئی، سوشل میڈیا سرا باز یہ براڈکاسٹ وغیرہ بیا، ہر جاگہ ءَ جو استے جیڑہانی گپ بی۔ بالکل۔ چی جیڑہاں، چی جیڑہاں۔ ما گوشاں کہ مرچی کہ وتی جو استے مراگش ءِ تہا آیانی گیش و گیوار ءِ گپ بجنیں۔ بالکل۔ کہ ما اے جیڑہ چہ چے پیم جو استے در ات کنی اور اے جیڑہ ما چے پیم گر و در کنی وتی زند ءَ چی۔ ما گوشاں کہ ما درو نودربریں۔ ما درست۔ کس اے نئے کہ ما گوشاں کہ دنیا یک اسکولے اور مئے داتکگی وانگ ءِ واسطہ ہرچ جاگہ ءَ مارا یک نہ یک سبقے ملی۔ نی ہمیش انت کہ ما گوشاں کہ تو من اے بگوش کہ لیاری اسٹوڈنٹانی توکا یکے تو پوائنٹ آؤٹ کو سوشل میڈیا۔ جی۔ دومی کجام چیزے جو آیاں وانگ و زانگ ءَ چہ دیر برگ ءَ؟ اچھا، یک چیزے ما گوشاں، مئے لیاری نوجوان انی، مئے نودربرانی یک سجی مسئلہ اش کہ آ سمجھا کہ جی مئے اسپورٹس ءِ توکا جستے مئے روشن مستقبل ایں۔ اور یک حقیقت ہے کہ یک زمانے ہمیں لیاری جستے اسپورٹس ءِ مرکز بیتا، چاہے فٹبالر بہ باں، چاہے باکسر بہ باں، یعنی یہاں تک کہ مئے جنک بھی جستے آ اسپورٹس ءِ توکا اتکگاں، باکسنگ ءِ توکا اتکگاں، بلے اسپورٹس ءِ یک خاص ٹائم پیریڈ بھی۔ بالکل۔ آ ٹائم پیریڈ تک تو اگر تو پیک ءِ سرا ہے تو باکسنگ بھی کت کنے، تو فٹبال بھی کت کنے، بلے آئی ءَ چہ رند یک مخصوص ٹائم انچے کہ تئی جسم جستے ساتھ نہ داں، تو اسپورٹس ءِ توکا جستے دیما نہ الے۔ آ وہدے شارا شمئے جستے وانگ و زانگ جستے شمئے کار دنت۔ بالکل۔ تو اے کانسپٹ جستے ما وتی نوجوان نودربرانی تو جستے کلیئر کنگ لوٹی کہ جو میں نا اسپورٹس ءِ گونا گونا وتی وانگ و زانگ ءِ سرا بھی خاص توجہ دئیگ ءِ ضرورت ہے۔ اگاں ما اے چیز ءَ بچاریں کہ ایشی توکا غلطی کئے گی، مئے تعلیمی ادارہانی غلطی یا ایشی توکا پیرنٹسانی غلطی یا چکے وتی جندے غلطی؟ اگاں ما بچاریں کہ مئے جو استی، اگاں ما نیشنل گیم ءِ گپ بجنیں، مئے نیشنل گیم ہاکی۔ ہاکی کوئی نام و نشانی کراچی تہا چک نزاناں ہاکی چی اے۔ ما وتی پہلا بھی مراگش ءَ ای بابت ءَ گپ جتا کہ ہاکی ءِ جو اسٹک اے، اے بس ما کالی فلمانی تہا دیستہ گنڈیانی دستے اور مردم ءَ جنگے، باقی آئی بعد ما وتی ریئل لائف ءَ ہاکی اسٹک نہ دیستہ کہ چی اے اور اے چے پیم ہاکی ءِ لیب بیت۔ شری مئے وتی نیشنل گیم ایش استی۔ دومی استی کہ فٹبال اور کرکٹ، جو ما گوشاں کہ رمضان ءَ بچک درکایاں، جو مئے واب ءَ حراب کناں، سحور ءِ ٹائم ءَ گلی ءَ لیب کناں، روڈانی سر ءَ لیب کناں۔ اور چوک ہمیشہ کہ فٹبال گولی دی گلیاں لیب کنگے، کدی ایشی گیٹا بول لگگے، کدی آئی گیٹا بول لگے، پدا ہمدا چہ جنگ بی۔ نی گپ ایشی کہ اے جو ڈنا لیب کنگیاں، اسکولاں انچیں گراؤنڈز بہ بی، انچیں ایکٹیویٹی بہ بی، انچیں اسپورٹس بہ کنائیناں کہ چک وانگ و زانگ نیمگا بہ برواں۔ ہما مردم جو اسکول ءَ چہ ڈن نیاں، آ بھی بگوشاں کہ ما رویں کہ مرچی مئے اسپورٹس پیریڈ بہ بی، ما وانگ، مئے اسپورٹس بھی کنیں۔ ایشی چہ یعنی فزیکل ایکٹیویٹی بھی بیتی اور وانگ زانگ دیما بھی راغب بینتی۔ تو چے گوشے بابتا؟ اصل ءَ گپ ایش انت کہ مئے بدقسمتی گوشگ لوٹی کہ مئے ادا سرکاری اسکولانی توکا اسٹرینتھ اودا ہچ نیست، نودربرانی اسٹوڈنٹ اودا ہچو نہ روگا۔ اودا گراؤنڈ فیسلٹیز است، اسپورٹس سجے ایکٹیویٹیز بیت کناں، بلے اتفاق ایش انت کہ مئے کرا نجی اسکول، پرائیویٹ اسکول جو است، آیانی تعداد زیادہ ہیں، جب آیانی وتی کرا باقاعدہ گراؤنڈ بھی نیست ہے، تو آیانی کرا فزیکل ایکٹیویٹیز یا اسپورٹس جو است نہ ہونے کے برابر است۔ نی انی مئے نودربر چے کنگے، آ اسپورٹس ءَ چہ زیادہ سوشل میڈیا سرا انوالو ہے، آ ولاگنگ کنگے، آ یوٹیوبنگ کنگے، بلے ایشی ءَ چہ دیما ایکٹیویٹیز ءَ چہ ظاہر ہے کہ بہت زیادہ ارننگ نیست ہے۔ اور مئے بدقسمتی ہے کہ مئے بلوچ علاقہ جستا، چاہے ملیر بہ بی، چاہے لیاری بہ بی، چاہے گلیمارا گپ بکنی، ادا جستے مئے مزدور پیشہ، مڈل طبقہ جستے آ نشتہ۔ آئینی ہچو ارننگ نیست تو چکو وری ہچو فیس بھی افورڈ کت نہ کنا کہ پرائیویٹ اسکولان بروا۔ تو سرکاری اسکولانی توکا تعلیم جستے معیار آ اسٹینڈرڈ نہیں جو آئینا ریکوائرڈ ہے۔ تو ہمیں وجہ چہ من چاہے کہ مئے نوجوان جستے آ گمراہ بہ گیا، اسپورٹس نیمگا رواں۔ شما گپ کو ہاکی ہے، ہاکی ءِ صورتحال تو ایشی کہ جوان ہاکی ءِ مرکز بھی بیتگ، ناظم آباد یا لالو کھیت یا ایریا بیتگ، آ علاقے بھی نہیں، ہاکی وجود ختم بیتا۔ اے شاید وجہ ایشی کہ کرکٹ تو ارننگ زیادہ ہیں، اے تو انکم زیادہ ہیں، اسپانسرشپ زیادہ ہیں، اور اے مئے جو گیمز ہیں جو مئے لیاری تو فٹبال یا باکسنگ ہے، ایشانی تو مئے چارے اسپانسرشپ زیادہ نیست ہے، ایشانی تو زیادہ ارننگ نیست ہے۔ اے تو مئے خالی چوک وتی شوق ءِ سرا روانت۔ بلے شوق بھی ہما بیت کہ یک لمٹ بھی، حدا چہ دیما روے یا یہ تی عمر ختم بھی، اب چونکہ جستے اسپورٹ تو مدا ختم بیتے۔ اگاں میں یک چیزے بچاری، جیسے ما گورنمنٹ اسکولسانی گپ جا، گڑا گورنمنٹ اسکول انچوشی کہ آیانی یک کلاس ہمیچو مزے یک پرائیویٹ اسکول پورا اسکول۔ پورا اسکول بھی، بالکل حقیقت انچوشی۔ نی اودا جو استی لکھانی حسابا جو استی استادانی فیس رو گئی۔ فیس رو گئی۔ اور اودے گوشاں کہ یک مالی فیس ہم، چوشی سیلری ہمیچو کہ پرائیویٹ اسکول منی والا میڈم ہیچو سیلری نہ۔ بالکل۔ اودے یک مالی چی گورنمنٹ پوسٹ، گورنمنٹ ہم زر رسی۔ نی گپ ایشی کہ اگاں ما اے چیزا بچاریں، مئے جو دمگانی زالبولاں، جو مئے والدیناں، آ در کاینتی، جب مئے لوگا آپے نبی، مئے لوگا گیسے نبی، مئے لوگا لین نبی، زہرشانی کنگے واسطہ روڈانی سرا در کایاں، گڑا ہمے زالبول اسکولا شت نہ کنہ، جست نہ کنہ کہ منی چک چی کنگی، پرائیویٹ اسکولا بل گورنمنٹ اسکولا چیا اے پیمیں گراؤنڈز ہستی، گڑا چیا مئے چکانا فیسلیٹیٹ نہ کنگیاں۔ گورنمنٹ جب دے گئی، گورنمنٹ ءَ گوشتا کہ مفت تعلیم ای، تی چکانا اودا کتاب رس گئی، تی چکانا جستے اودا فیس دے گی نہیں، اودا چی انگا ہے نا زر ملی تی چکانا، گفٹ طور پر اودا چی زر ملی تی۔ گڑا شما چیا نہ روگے گورنمنٹ اسکولانی نیمگا؟ اودا اگر ما اساتذہ بچاریں، آیاں گیش ونتا۔ بالکل۔ پرائیویٹ اسکولا یک میٹرک پاسے، یک انٹر پاسے، یا ہمے سب یک چکے وانینگئی، جو آئی وتی جند عمر 18 سال نہیں، او وت بالغ نہیں، اودا پرائیویٹ اسکولا وانینگئی۔ بلے گورنمنٹ اسکول ٹیچرز شر ہمشی کہ مئے وتی چوشینے، مئے وتی نزوری ہیں کہ ما اودا نہ رویں، ما جست نہ کنیں۔ ما گورنمنٹ اسکولا بس ہمے چاریں کہ غریبانی اسکول۔ اے گپا ما چون ودینا کہ المیہ ایشیں کہ مئے پبلک ءَ، مئے وتی عام عوام ءَ جستے اے چیزے اویئرنس نیست کہ پرائیویٹ سیکٹر ءَ اور گورنمنٹ سیکٹر ءِ توکا چیچو ڈفرنس است۔ ہما ہبرے کہ اینا فیس بھی ملی، کتاب بھی ملنا، اسکالرشپ بھی ملی، آئے باوجود جستے مئے اسٹوڈنٹانی ریشو اودا زیادہ نیست۔ یک غلط فہمی ہے، یک غلط فہمی باز شروع ءَ چہ پیداک ہے کہ جی سرکاری اسکولانی توکا پڑھائی نیست۔ حالانکہ باز غلط ہبرے، منی وتی تعلق جستے گورنمنٹ اسکول ءَ چہ ہستے۔ ما گورنمنٹ اسکول ءَ 30 سال وانینگے، منی ہمیچو شاگرداں جو اللہ انگت تک منی عزت کنا کہ جو ما شما وجہ چہ کوئی قابل بنتگی۔ انی بلے ما چیز کہ مارکیٹ ویلیو، ہما ڈیمانڈ اینڈ سپلائی والا ہبرے کہ جی یک برانڈ نیم بنتگ، ہما برانڈ نیم مردم پشتا جستے روتی چکانا سرکاری اسکول ءَ چہ کشاں، پرائیویٹ اسکولانی توکا راہ دیاں۔ باقی جہاں تک ایشانی فیس ءِ تعلق ہے، فیس جستے مئے پیمیں علاقہ نے توکا، لیاری توکا یا ملیر توکا، ہچو مردم جستے افورڈ کت نہ کنا۔ بالکل۔ شاید ہمیں مجبوری وجہ چہ استے، ما وتی جستے پرائیویٹ اسکولانی توکا نہ رویں یا سرکاری اسکولانا چو زیادہ ترجیح نہ دیے۔ بالکل۔ ما ہمے چیز ءَ گوشی کہ اے پیم نہ، اے وانگ و زانگ ءَ عربی ایشاں انچو بار بان کتا کہ اگاں ما گوشی کہ منی چک شری اور ما ہستی والا فیملی ءَ چی آں، گڑا ما یک پرائیویٹ اسکول ءَ وتی چکا دیاں، بالکل۔ بجائے ما گورنمنٹ اسکول ءَ۔ اگاں ما گوشاں کہ مردم گوشے کہ گورنمنٹ اسکول ءَ وانگ نہیں، کہ ادا مئے کرا واجہ نشتے گورنمنٹ اسکول ءَ 30 سال ءَ چی وانینگے اور ما ادا نشتگاں، ما گورنمنٹ اسکول ءَ چی ونتا ادا بالکل۔ نشتگاں۔ اگاں شما گوشی کہ گورنمنٹ اسکول ءَ وانگ و زانگ نی، گڑا منی ہیال ءَ اے ٹیم ءَ گلی ءَ ترگ ءَ۔ حقیقت ءِ گپ ہمیش کہ مردمانی غلط فہمی باز زیادہ است۔ انی ما گوشاں لیاری ءِ تو دمگا ما چارے اگر تقریباً 14، 16 جستے سیکنڈری، ہائر سیکنڈری اسکول است۔ انی تو سجنا جے زیادہ تعداد جستے زالبولانی است۔ یک گورنمنٹ اسکول من انچے بھی زاناں، اودا 1400 جنک جستے زالبول اودا جستے انرول است۔ اور یہ مقابلہ بچکانی اسکولانی توکا اسٹرینتھ باز جنے، زور جنے، 800، 600 آئی اسٹرینتھ بیتے۔ بلے زالبولانی اسکولانی توکا 1200، 1400، یہ نارمل ایوریج آئی نہیں۔ تو مطلب وانگ ءِ شوق است، ٹیلنٹ است، بلے کچھ معاملات انچے بیاں کہ آئی وجہ چہ اس میں زالبول جستے کمو پشتا رونت، بیکورڈ بیاں۔ گپ اشی کہ ما اے گوشی کہ گورنمنٹ اسکول ءَ وانگ و زانگ نیستی، اودا چک انچوشاں، جستے گورنمنٹ اسکول جستے پس و گوکن دلوتانی بنجل جوڑ بوتگاں۔ ما ہمے چیز ءَ سوچیں، ما گوشیں کہ شما گورنمنٹ اسکول ءَ جب وتی چکا را دیتا، وتی چکا دلوتے و ما سمجھے۔ شریں، انچو شما پرائیویٹ اسکول ءَ زر دئیگ ءَ ات، شما رویت پرائیویٹ اسکول ءِ ٹیچرانی گر ءَ دار ات، انچو گورنمنٹ اسکول ءَ بروت، چو وتی چک ءَ اودا دئیگ ءَ ات۔ بالکل، گپ ہمیش ہے کہ مئے کرا چیک اینڈ بیلنس نیست۔ بالکل۔ نہ پیرنٹس ءِ طرفا چے، نہ حکومت ءِ طرفا چے۔ نی ہرچی استاد ءِ مرضی آ چے کنت، سیاہ کن، سفید کن، آئی ءِ دل مرضی ہے۔ اگر یہ چیک اینڈ بیلنس بہ بی، اگر پیرنٹس انچو کہ وتی پرائیویٹ اسکول ءَ رواں، چیک اینڈ بیلنس چاراں اور ٹیچرانی باقاعدہ سوال جواب کناں، اے چیز جستے اگر گورنمنٹ اسکول ءِ توکا بہ بی تو ما چاریں کہ لازم مئے گورنمنٹ اسکولانی معیار بھی باز بلند بی۔ بالکل، اور اے بوہگ لوٹی۔ اگاں ما گران نہادی ءَ بچاریں، گران نہادی ءِ سر آسمان نہ رستا۔ ما ہمے گروگ ءَ کہ گران نہادی، گران نہادی، گران نہادی، اور ما وتی چکا گورنمنٹ اسکول ءَ روان نہ دیگیں۔ جب اے گورنمنٹ ما پہلا ما گرویں کہ مئے کرا نوکری نے۔ نوکری نے۔ شری، پدا ما گوشی کہ مئے کرا زر نے۔ جب مارا گورنمنٹ یک فیسلٹی دئیگے کہ ما وتی چکاں اودا بدیاں اسکول ءَ، گڑا ما پرچا مدینے؟ شری۔ جی۔ اسکول ءَ نہ روگا چہ بہترے کہ مردم آیاں اودا روان بداں۔ چیزے نہ چیزے و سکھی۔ حاصل کن، بالکل۔ چک اگر اسکول ءَ ڈیلی رو نا، آئی چہ فرق اے پڑے کہ چک کچھ نہ کچھ لازم حاصل کن۔ بالکل۔ کوئی بھی استادے بہ بی، آ اے نہ چاہے کہ یک چکے اگر اتکا اسکول ءَ 4 گھنٹہ وتی ٹائم دئیگا مئے گونا، تو یہ 1 گھنٹہ بھی ضائع بہ بی۔ استاد ءِ پہلا خواہش ہمیں بی کہ من وتی شاگرداں، وتی نودربراں کچھ نہ کچھ ڈیلیور بہ کناں۔ بلے اتفاق ہے کہ آ چک جستے ذہنی طور اگر منتشر ہے یا ذہنی طور کلاس حاضر نہیں، تو ظاہر ہے کہ آ وتی ٹائم ءَ نقصان کنگے۔ بلے استادانی کوشش بہرحال ہمیں بیتے کہ من کچھ نہ کچھ ڈیلیور بہ کنیں۔ بالکل۔ باقی چیک اینڈ بیلنس جستے پیرنٹس آنی کار بیتے۔ بالکل، ہمے چیزاں من بچاریں، اگر من ملیر ءِ دمگ ءَ بچاریں، من گولیمار ءَ بچاریں، من لیاری ءَ بچاریں، ادا بھی انچیں جو استی چک استاں جو اسکول ءَ چہ ڈن آں۔ بالکل۔ ما گوشاں کہ ہمے پدا ما ہمیشانی ماتاں جست کنیں، ایشانی پتاں جست کنیں کہ گوشی کہ مئے کرا زر نیستی، مئے کرا ورگ ءِ پیسہ نیستی، ما ایشی چو اسکول ءَ بدیں۔ شما ایشی اسکول ءَ بدے، گورنمنٹ اسکولاں، اے پیمیں بازیں گورنمنٹ اسکول ہستاں جو اودا وت جو استی کتاب دئیگیاں، وت یونیفارم دئیگیاں، شمارا ہچ چیز کنگ ءِ ضرورت نہیں۔ شری، شما اودا وتی چک ءَ را بدیتاں۔ جب چک اودا روتے، ما گوشاں یک کسانیں چکے، یک کوشچن مارکے، یک سوالیہ نشانے۔ آئی دماغ ءِ توکا ہمیچو سوال چست بیتی، ہمے سوالانی اگر آ جواب شوہاز کنی کوشش بکاں، آ دیمروی کاں۔ بالکل۔ آ دیما شت کاں۔ اگر اودا وتی استاد ءَ گندگی کہ مرچی منی استاد چو شر شری اتکا، گڑا اگر من شر کار کناں، من بواناں، من بھی وتی استاد ءِ پیما بباں۔ اودا اگر دگہ مردم کائنت، دگرا چاری، اگر یک کتابے گونی، کتاب ءِ توکا الفاظ چی، من اے الفاظ زانگی۔ چکانی دماغ ءِ توکا سوال استاں۔ اگر ہمے چیزاں ما ہمے کوشش ءَ بکنی، کلی آئینا ہمے چست بکنی، اودا اسکول ءَ ایر بکنی کہ شمے حوالے اور ما کلی جست کنگا بروینی کہ منی چک وانگے یا نہ وانگے۔ ما وتی 30 سال ءِ تجربہ ءَ تو ہمے چارتا کہ یک پیرنٹس اگر ہفتگے یک روچے بھی سر کاں اسکول ءَ کہ بھئی منی چکا اے ہفتگا چے کتا، تو آئی ءِ چک جستے آٹومیٹکلی شائن کنگ لگی۔ آ کوشش کاں کہ جی ادے منی پت کئے، منی مات کئے، اسکول ءَ جست کاں، استاد ءَ چہ سوال کاں۔ تو اے مہ بی کہ منی شکایت بہ لگی۔ بالکل۔ تو آ لازم جستے گڑا کلاس ءِ توکا ایفرٹ بھی دنتے۔ آئی ءِ کوشش ہمے بیتے کہ میں بہتر ءَ چہ بہتر بھی بکناں۔ بالکل۔ تو کچھ نہ کچھ جستے میں رزلٹ جستے، آؤٹ کم جستے، الٹیمیٹلی جستے 100% جستے شیورٹی ءِ نیمگا روتے۔ بلے بنیادی شرط ہما بیتے کہ چیک اینڈ بیلنس، کہ پیرنٹس آنی توکا چہ یکے نہ یکے لازم بئیتے، ہفتگ ءِ سرا، 10 روچ ءِ سرا یک برے بئے، وتی چک ءِ حال احوال بزیری کہ منی چک چے کنگ ءَ۔ باقی حکومتی طرفا چہ ما چارگ ءَ کہ جی آئینا کلاس ءَ سجے دنیا جہان ءِ سہولت ملگ ءَ، کتاب ملگ ءَ، ایون کہ انی حکومتی پالیسی ایش ہے کہ فرسٹ ءَ چہ گر انٹر تک کوئی فیس نیست ہے۔ بالکل۔ میٹرک ءِ فیس گورنمنٹ پے کنگ ءَ، انٹر ءِ فیس گورنمنٹ پے کنگ ءَ۔ آئی باوجود اگر چک کالج ءَ نئے، نوانی، اسکول ءَ نہ رو، نوانی، اے گڑا چکانی اور پیرنٹس ءِ قصور ہے۔ چک شریں کارکردگی کو، اگر یونیورسٹی واسطے یونیورسٹی ءَ اسکالرشپ ملی، بعض چک انچے ہستاں، ہے نا، یونیورسٹی باقاعدہ اسکالرشپ دنتے۔ اچھا، پرائیویٹ سیکٹر، پرائیویٹ سیکٹر بھی یونیورسٹی انچے ہستاں جو بریلینٹ طالب علم ہے اور استاد اسٹوڈنٹ بہترین ہے، تو آئی ءَ جیسے پرائیویٹ یونیورسٹی بھی ان کے جیسے اسکالرشپ آفر کنتی۔ بالکل، او جب آیانی نتیجہ شر کئیتی، یونیورسٹی والا وت کایاں کہ تو بیا مئے کرا۔ ہمیں صورت حال ہے۔ بالکل، او ما گوشاں کہ ما جو استی، بہتام جنیں، ما زنگ جنیں کہ مئے تعلیمی نظام شر نہیں، نئے تعلیمی نظام شر نہیں۔ ما پاکستان ءَ جو استی کمپیئر کنیں جاپان ءِ گوما کہ آئی ءِ تعلیمی نظام چوشی۔ ما گوشاں کہ ما یعنی انی فی الحال ما پاکستان ءَ جاپان ءِ گوما کمپیئر مکنیں۔ آئی ءِ کمپیئر کنگ ءِ واسطہ مارا باز ٹائم لوٹی کہ ما ترا شر بکنیں، نی ما اودا ترا کمپیئر بکنیں۔ بلے ہمے نظام ہستی، ہمے نظام ءِ تہا بھی وتی چکاں وانینی۔ صورت حال ایش ہے کہ منی سمجھا اے انگا تک نہ ہے، مئے دنیا بھر ءِ گونا مئے توکا اے چیا مئے کمپلیکس ءِ شکار ہیں کہ ما وتارا جیسے دگرانی گوما کمپیئر چیا کنیں۔ اگر مئے سسٹم، ایجوکیشن سسٹم اگر ایچو کلیپس بیتا تو اے جو ملک الگ ہیں، جنریشن در جنریشن اسکول الگ ہیں اور باقاعدہ ملک الگ ہیں، اے دیما چو رہو گے؟ اے جنریشن کجا چہ تعلیم حاصل کتا؟ کہ جاپان، یو کے، یونائیٹڈ، سویڈن یا یو ایس اے، اے چوک ڈائریکٹ تو ایسے آ قابل نہ بیتگاں کہ اودا برو تعلیم حاصل کنا۔ ایشانی بنیادی تعلیم و تربیت تو ہم تو مئے سرکاری اسکولاں نہ کتا۔ مئے اسکولاں کتا، مئے ایجوکیشن سسٹم تیار کتا۔ اے ایجوکیشن سسٹم ایشاں میٹرک کاں، تیار کاں، قابل کاں، جو اے ڈنا رواں ابراڈ، اودا چہ نوکیں ایجوکیشن زیراں۔ بلے اے سسٹم جو الگ ہیں، ایچو عرصے چہ 70، 75 سال الگ ہیں، ایشی کچھ تو خوبی ہستے جو انگت سروائیو کرنے گئے۔ اگر ایچو خراب بھی بیتے تو ایک دم ہی کلپس بیتے گا۔ کلپس نہ بیتا تو ایشی مطلب ہے کہ ایشی توکا کچھ نہ کچھ پوٹینشیل ہستے۔ اے مئے غلط فہمی ہے کہ ما سمجھے کہ جی ما بالکل دنیا چہ ناکار ہیں، اے غلط فہمی وتی دور کرنے کی ضرورت ہے۔ ما گوشاں کہ اے پیم جو استے مئے مردم جو استے مئے وانگ سسٹم ءَ جاپان ءَ ما کمپیئر کنگے، ما گوشاں کہ ما وتی جند ءَ رو کلائی مخلوقی تصور بکنیں کہ مئے دا چی وانگ ہے۔ جی۔ بلے اے چیز ہستے، اگر ما کمپیئر کنگے گڑا آ چیز ما بچارے کہ ما شریں چیزے تو کمپیئر بکنی اور ہما چیزے آرگے کوشش بکنی۔ بجائے کہ ما ہما چیزے زنگا بجنے کہ جاپان و چوشی، جاپان و پلانی، بلے وتی چو گلی ءَ رلگے۔ بلے میں یک چیزے اے بھی بچارے کہ میں بحیثیت قوم، میں اے چیچو کی، بحیثیت قوم میں اے چیز بھی مشکل 75، 76 سال بیتے۔ باقی قومانی نسبت جو 200 سال، 300 سال پرانے نا آئینی تہذیب ہیں، آئینا ایچو عرصہ جو استے ڈیولپ بیتا اور اچکی مزنیں مزنیں خانہ جنگی ہیں چہ گوستگاں، آئی چہ رند جو استے اسٹیبلش قوم بنتگاں۔ تو الحمدللہ ما 70، 75 سالانی توکا اے قابل ضرور بیتگے، مرچی ما ایٹمی قوت بنتگے۔ ما دنیا توکا اگر باز مزنیں پوزیشن تو نہیں، تو باز خرابیں پوزیشن توکا بھی نہیں۔ اے سجے مئے نظام تعلیم بدولت استے، ایشی بغیر جو استے ما ہچ نہ اگر میں یہ چیزیں بچارے کہ میں بعد آزاد بو کہ میں کشے ہی ملک بنگلہ دیش میں گپ بجنی کہ بنگلہ دیش دیم روی کوتا۔ بنگلہ دیش وتارا کسی ما کمپیئر نہ کا، گوشی منا۔ ہاں، بالکل۔ بنگلہ دیش کی منا اور بس منی نام بی بی۔ اے اصل آبر بیتے مثبت اپروچ ہے۔ پازیٹیو اپروچ اگر شما ہستے ہیں تو آئی نتیجہ تو لازم دیما روے۔ تو کسی کو وتارا کمپیریزن مکن۔ تو وتی کارا بچار کہ منی ٹارگٹ چی، منی جیسے گول چی۔ آ گول سرا فوکس بکن اور آئی واسطہ کار بکن۔ تو جب کمپیریزن کنے کہ جی آ دیما رو گئے یا آ پرانا پشتا رو گئے، فلانا ما چے بہ گئے، تو اے چیز ہمیشہ نقصان بیتی۔ شبیر صاحب، میں گوشاں کہ میں اے بابت ءَ بھی گپ بجنیں کہ اما جو پرائیویٹ سیکٹر ہو گیا، جو استے زر دے گیا، ما گوشاں کہ انی پرائیویٹ سیکٹرانی فیس بھی باز زیادہ ہے اور امی مردم ٹیوشن بھی وتی چکا دے گیا، آئینی فیس الگ، ما گوشاں کہ زر بارے کجا چے پیدا کم کہ ٹیوشن پرائیویٹ بھی فیس دے گی، اسکول اور ٹیوشن بھی فیس دے گی۔ اور آئینی بس یکی چیزے اور یکی آئینی مائنڈ سیٹ بنتا کہ منی چک کلاس ءِ توکا فرسٹ بیتی، منی چک ٹاپ بکن، فلاں مردمے چکا چی منی چک پشتا مبی، ما ایشی رزلٹ ءَ زیرا سوشل میڈیا اپلوڈ کناں، ما سوسائٹی ءِ توکا منی ایک نامے بہ بی کہ ایشی چکا ٹاپ کتا۔ اے ہما گپے جو ما گوشاں نا مینٹل اپروچ ہے کہ ما وتی چکا ہمیشہ جو استے چارے نمبر گیم ءِ توکا کاؤنٹ کنیں۔ بھئی من نمبر گیم ءَ چہ ساری تو پیسرا بچار کہ منی چک ءِ توکا صلاحیت چے استے۔ اور جو شما گپ کو ٹیوشن سینٹر ہے، ٹیوشن سینٹر ءِ توکا 80% استاد ہمائیں جو گورنمنٹ اسکولانی، گورنمنٹ کالجانی استاد ہیں۔ بالکل۔ استاد کوئی خلائی مخلوق نہیں کہ سیپریٹلی کہتے پرائیویٹ اسکول واسطہ اور گورنمنٹ سیکٹر۔ یہ چیز ایک تو غلط فہمی مردمانی۔ سجن چہ مزنیں چیز ہمیش کہ وتی چک ءِ وتی صلاحیت ءَ بچاریں کہ منی چک جس سے آیا سائنس ءِ قابل ہستے جو میں سائنس ءَ داخل کرائیں گے۔ میں انگت تک مائنڈ سیٹ ابھی لگے کہ جی میں نے اپنے بیٹے کو ڈاکٹر انجینئر بنانا ہے۔ پھر ڈاکٹر انجینئر ءِ علاوہ بھی فیلڈ ہستاں۔ دنیا باز ترقی کتا۔ کہ بالنگ کا، فیلڈنگ کئے کا؟ تو سجے اگر بیٹنگ بالنگ کرنا تو فیلڈنگ واسطہ کئے؟ بالکل، کسے و لوٹی۔ ڈاکٹر انجینئر اشانی علاوہ تو بھئی، اے ڈاکٹر انجینئر آ جو مینج کرنے واسطہ جو مینیجر لوٹی، آ مینیجر کئے بھی؟ آئی واسطہ بھی تو تعلیم لوٹی۔ دنیا جو استے، دنیا روگے مارکیٹنگ ءِ دیما۔ نی مارکیٹنگ ءِ شعبہ واسطہ ما اسپیشلائز کیا کنائینے؟ بالکل۔ نی اے سجے چیزانی واسطہ مارا جو استے پیرنٹس آنا جو استے سوچگ لوٹی کہ نمبر گیم ءَ چہ ساری ما پیسرا گول سیٹ بکنیں، ما وتی چکارا کنائینگی کی چی؟ ڈاکٹر انجینئر علاوہ فیلڈ چے استا؟ ہمیں حوالے چہ ما وتی لیاری تا یوتھ پوائنٹ انی توکا اکثر کیریئر کاؤنسلنگ ءِ پروگرام ما ایر کنیں کہ جو ما چکانا چہ زیادہ پیرنٹس آنا انوائٹ کنیں کہ آئینی گنو ما کاؤنسلنگ کنیں کہ جی چویں چکے توکا اے صلاحیت استے، ایشا اے چیز نا اے چیز بکنائینی۔ تو آئی ءَ چہ چی بی کہ کمو اگر پیرنٹس اگر سنجیدہ بیاں، آ میں ابرا سمجھاں کہ او بھی نمبر گیم جو استے معنی نہ رکھی، آئی ءَ چہ زیادہ مارا جو استے چکے صلاحیت سرا جو استے ٹیلنٹ سرا بھروسہ کنگ لوٹی۔ بالکل۔ شبیر صاحب، من ایک گپے کنگ لوٹاں کہ اما جو پیرنٹس آں اور اما اے لوٹاں کہ اما جو استے ذلت و تکلیف و واری بزگی ما آئی چی گوستگی جو ما وتی چکانی سرا ہچو خرچہ کنگئی کہ مئے چک دیما شر بہ باں۔ شر نی آیانا بازے جو استے پڑانی بابت سرپدی نیستی۔ ما کالی گندے ڈاکٹراں، انجینئر۔ ڈاکٹراں اور آیانی کرا زر مچی، انجینئر اور آیانی کرا زر مچی۔ ما چہ گوشاں کہ پیرنٹس ہما فیلڈ انتخاب کناں وتی چکانی واسطہ کہ اودا زر بہ بیت۔ شر، درسے چیزیں زر سمجھاں کہ درسے چیز زر، ہمیں زر پشت چکانی جو استی خواہشات، آئیے جو استی انٹرسٹ، آئیے ٹیلنٹ، درسے چیز ما گوشاں کہ میرا۔ اے چیزا مردم نہ چاری۔ اگر یک مردمے گوشی کہ منا فوٹوگرافی توکا باز انٹرسٹ استی، منا اسکیچنگ توکا باز انٹرسٹ آ، منا پینٹنگ توکا باز انٹرسٹ آ، منا فلم میکنگ توکا باز انٹرسٹ آ، ما گوشی چی اے؟ اے وہ ٹائم پاس اے، اے وہ ہچ نہیں۔ اگر ما گوشی سجنے چہ زیادہ زر ہمشی توکا اے۔ اگر ما بچاری۔ اے گپا ہما مردم سمجھ کتا جو ہمائی وتی کچھ چیزیں بیس بہ بی ایجوکیشن اے۔ اگر آئی توکا کمو بازی نالج یا اور آ دنیا ءَ سمجھی، بلے مسئلہ ایش مئے کرا جو استے ایجوکیشن فار مارکیٹ، کہ جی مارکیٹ ءَ ما رویں تو مارا جیسے چیز چیز سیل آؤٹ بی۔ ما وتی چکا ءَ تعلیم اے واسطہ نہ دیے کہ مئے چک جو استے مزنیں مردمے بہ بنی یا بہتر شخصیتے بہ بنی۔ مئے ایجوکیشن ءِ مقصد ہی جو استے کہ زیادہ سے زیادہ ارننگ کنگی۔ بالکل۔ زیادہ جب ارننگ ءِ سوچے تو من خالی فیلڈ ءَ چارے کہ جی ڈاکٹر زیادہ کمائنے گیا، انجینئر زیادہ کمائنے گیا، یا ایون کہ اسپورٹس مین، کرکٹر جو استے زیادہ کمائنے گیا۔ بجائے فٹ بال ءَ بچے گا، آیا شوق فٹ بال ہے، آیا زبردستی کرکٹ ءَ مان کنی کہ جی کرکٹ کنگی کہ کرکٹ ءَ پیسہ زیادہ ہے۔ ہاکی مئے نیشنل گیم ہے، بلے شما برابر کہ یکدم پشتا کپتا، کس آئی واسطہ تیار نہیں۔ چیا؟ آئی توکا اسپانسرشپ نہیں، آئی توکا ارننگ نیست۔ تو اے جب تک مئے سوچ تبدیل نہ بی پیرنٹس آنی، تب تک مئے چکانی، مئے نودربرانی مستقبل جو استے آ تاریک بی۔ بالکل، ما گوشاں کہ ما وتی گپ و ترانا اے بابت ءَ برجا بکنیں کہ انی اے دور اتکا کہ یک چکے وتی مات وتی پتارا گوشی کہ تو چے زانے؟ ما گوشاں کہ اے چیز مبی، اے جو کمیونیکیشن گیپ اے چکانی اور ماتانی بچا یا پتانی بچا، ما گوشاں اے ہلاس بہ بی۔ اور چیا ما گوشاں کہ انی وہ سوشل میڈیا دورے، درو مردم ٹیکنیکل بیتگاں، اگر آ مردم نزاناں، تی مات نزانتی، تی پت نزانتی کہ اے جو استے اسمارٹ فون چو کارمرز بیتی، اور اگر ترا جست کن، یک رندے جست کن، اگے سرپد نبی، تو دومی رندا جست کن سرپد نبی، سیمی رندا جست کن سرپد نبی، تو آئی سر زار گرے۔ تو اے چیزا بچا تو کسان بیتگے، تو ابر بھی نزانتا، آئیں تی ابر سرپد بیتگ۔ سرپد بیتگ۔ شریں، آئیں شمارا ابر کنگ سوج داتا۔ آئیں نگوشتا کہ اے ابر نزانگے مشی یل بدے اور تئی سر شور بکنی۔ ما گوشاں کہ اے چیزا مردم بزاں اور اے گپا چک بھی بزانا اور اے گپا مات بھی بزانا، پت بھی بزانا۔ اور انواد بیتے گونڈے بریکے۔ بریکے زوریں، بریک ءَ پد مراگش ءَ برجاہ کنیں۔ وش اتکے منی وش وشی گلیں چاروکاں، چہ بریک ءَ چہ پہلا ما گپ ءُ تران کنگ ءَ اتیں وانگ ءُ زانگ ءِ بابت ءَ، وانگ ءُ زانگ ءِ جو استے، پاکستان ءِ توکا چے نظامے، ما یک گوشاں کہ اے وہدا ما یک انچیں باگ دوڑے، بری چی چیزے چلگے مارا وت سمجھا نہیں آئیگے، ما درو یک کمپٹیشنے توکا ایں، ما تچگ ءَ ایں اور ما گوشاں کہ سکون کسارا نیستے، کسارا اے سمجھا نہیں آئیگے، چے بیگے، چے نہ بیگے، اور مارا اے چیزے سمجھگ ءِ ضرورت ہے۔ اچھا، ما بریک ءَ چہ پہلا گپ ءُ تران کو کہ ما چو یک پوائنٹے یل دا کہ پیرنٹس اور جو چکانی بیچا میں جو کمیونیکیشن گیپ ہے، ما گوشاں کہ ما پہلا بھی تی مراگش ءِ بابت ءَ گپ جتا کہ بچک کم وتی پتا چہ دیر باں کہ عزت دئیگی پتارا کہ پتگ ما گپ نہ جنے، اے نہ کنے، آ نہ کنے، ما گوشاں عزت وتی جاگے، بلے کمیونیکیشن گیپ مہ بی۔ ہر چیزے یک دومیگ ما شیئر بکناں، گپ ءَ بزاناں، اور خاص کر جستی پیرنٹسانی بابت ءَ کہ اگر تی یک چکے گروگ ءَ شرے، تو آئی ءَ را چون چپ کنینے؟ یا تو چیزے دئیے، یا تو شاماتے جنیے کہ بس کن، اگر تو گرتا دگہ شاماتے لگی۔ شرے؟ تو آئی ہمے وڑ چپ کنینے۔ تو اے کدی کوشش نہ کتا کہ آ منی چک چیا گروگ ءَ؟ آئی گروگ ءِ پشت ءَ چے وجہ ءَ؟ آئی ءَ را کوئی لوگ ءِ توکا مسئلہ ءَ؟ اگاں بچارے کہ اے زمانگ ءِ توکا مارا کسی ءِ سرا بسا کنگ نہ لوٹی، مارا کسی ءِ سرا بھروسہ کنگ نہ لوٹی، چک وتی لوگ ءِ تہا ہراس بیگی، چاہے جنک بہ بی، چاہے بچک بہ بی۔ تو اسکول ءَ شتگ ءُ جست کتا کہ منی چک انچو روچی چڑچڑا بیگی، منی چک انچو روچی منی گما گپ نہ جنگی، منی چک ءِ گما اسکول ءَ چیزے مسئلہ بیتا، منی چک چیا چوشی؟ شرے، تو چکا را جست کتا کہ واجہ ترا چی؟ پدا ما شکایت کنی کہ سنگتانی صحبت ءِ اثر بیتا، منی بچک سگریٹ کشگ ءَ۔ جب تی بچک پریشان ءَ تو جست کو، واجہ تو چیا پریشان ئے؟ جب تی بچک ءِ ورگ کم بیت تو جست کو تو چیا ورگ نہ ورگ ئے؟ تو چیا ڈنا ورگ ورگ ئے؟ تو لوگا بیا ورگ بور۔ آ اکیلا بیگ پسند کنگ ءَ کہ ما اکیلا بیاں، کہ منا کس نہ لوٹی، آ تئی فیملی گیدرنگ ءِ توکا آیگ نہ لوٹی، آ چڑچڑا بیگیں، گوش کہ میں یکے کمرہ ءِ توکا تاراں، یا روشنائی دوست نہ بیگیں، آئی ءَ را اندیرا دوست بیگیں، چیزے درسیں چیزانی بابت ءَ جست کتا، چیا واجہ چیا چو بیگیں؟ تو آئی ءَ را نادینتا، تو آئی ءَ را سرپد کتا، آئی ءَ ما گپ ءُ تران کتا، اناں؟ ما و کول پیرنٹس بنتگیں، ما وتی سوشل لائف ءِ توکا بزی، ما چیا جست بکنیں؟ ہمے بابت ءَ پدا ما زنگ جنیں۔ سنگتانی اثر بیتا، منی بچک ءَ نشہ کو۔ نشہ انچو نہ بی، نشہ یک بیماری یے، یک ذہنی بیماری یے۔ اگاں یک تی چک ڈپریس ایں، آئی ءَ را ڈپریشن بیگے، یا آئی ءَ را یک چیزے، یک گپے تنگ کنگے، گڑا ہمے وجہ چی بلکہ بیا نشہ ءِ نیمگا روگے۔ مارا اے درسیں چیزانی بابت ءَ ما گوشاں کہ مارا گپ کنگ لوٹی، مارا زانگ لوٹی، اور ما گوشاں کہ جو مئے کرا واجہ نشتہ اور باز شریں کار کنگے کہ پیرنٹسانی کاؤنسلنگ کاں، وانگ ءُ زانگ ءِ بابت ءَ اے پیم بیگ لوٹی، چکانی گوما ہور پیرنٹسانی کاؤنسلنگ بیگ لوٹی، چیا اے کمیونیکیشن گیپ اتکا بچا؟ ما پہلا بھی گوشتا کہ لوڈ شیڈنگ پہلا بھی بیتا، کراچی ءِ توکا چونے کہ پہلا لوڈ شیڈنگ نہ بیتا، مارا پہلا لین داتگے، لوڈ شیڈنگ پہلا بھی بیتا۔ پہلا بھی جستی، ما وتی دادی کرا شتگیں، ماتی کرا شتگیں، پتی کرا شتگیں، لین شتگا، درو چھتا شتگیں، گلیاں نشتگیں، انچیں ماحول بیتا کہ مارا کہانی سنین، مارا قصہ سنین۔ پہلا قصہ ای بیتا، قصہ بیتا، ہم روچ ہمیں یکے قصہ میں اشکتگ، کدی کدی موشتے، ای وہ پہلا تو چو گنی چوشیں۔ من یک گپے شیئر کتا۔ ہمے چیز ءَ جب تو یک دوستانہ ماحولے کریئیٹ کنے، اے چیز بیتی۔ پہلا بھی لین شتگا، انو بھی لین روگے، انو چے بیگے شما وت زانے، من گوشگی ضرورت نہیں۔ تو چے گوشگ لوٹے واجہ ای بابتا؟ ما اگر زالبول ءِ تعلیم ءِ حوالے چہ ہبر کناں تو لیاری ءِ توکا ما چارے زالبول ءِ تعلیم باز زیادہ دیم ءَ۔ ما شمارا اطلاع دینا کہ ساری ابھی جس میں گورنمنٹ اسکول ہیں توکا 1200، 1400 جستے عام اسٹرینتھ ہے۔ یعنی ضرورت ہے ہبر ہے کہ زالبول ءِ تعلیم ءَ چہ رند آیانا جستے یوٹیلائز بہ کنے۔ میٹرک تک شما تو لازم بازیں چکے مئے کرا دیما دئے کہ، بلے میٹرک ءَ چہ رند جستے زالبولانی تعلیم جستے ڈسکنٹینیو بی۔ تو ضرورت ہے ہبر ہے کہ مارا جستے یعنی دیما جستے یونیورسٹی لیول تک یعنی سرپدی کنگ لوٹی۔ اور جیسے ما اے گپ جا، اے کمیونیکیشن گیپ ءِ بابت ءَ گپ جا کہ جو کمیونیکیشن گیپ اتکا کہ ہمے زالبول یا تو وتی پہلا زالبول ءَ نہ وانینا، پدا ہمے مرد رونتی گورنمنٹ اسپتال ءَ یا دگہ اسپتالے جاگہ وتی زالبول ءَ برو اور آیانا لوٹی زالبولے ڈاکٹر۔ بالکل، اے فیکٹ ہیں اور باقاعدہ ما جمع سوسائٹی ءَ نشتگ ایں، ادا شروع ءَ چہ المیہ ہستیں کہ زالبول وانینگی نہیں، بلے مارا علاج جستے زالبول ڈاکٹر ءَ چہ کرائینگی۔ بالکل۔ تو جب وانینے نہ تو زالبول ڈاکٹر کجا چہ کئے؟ بالکل۔ آسمان ءَ چہ ونہ تے۔ نی اے چیزے کانسپٹ جستے مارا کلیئر کرنے کی ضرورت ہے۔ ہما برے کہ جب تک کیریئر کاؤنسلنگ نہ بی، ابھی پیرنٹس آنی، والدین آنی تو ذہن کلیئر نہ بی کہ جی مارا وانینگ چیا ضروری ہے۔ وانگ و درانگ جب تک ما زانگ ءِ متعلق کار نہ کنیں، تب تک جستے مئے چکانی جستے فیوچر جستے سیف نہ بیتے۔ لازم ہے کہ بہت ہی زالبولان بہ وانینے، نہ صرف میٹرک تک، میٹرک ءَ چہ رند بھی، اور آئینی باقاعدہ ما فیلڈ ڈیسائیڈ بہ کنیں کہ مارا کجام فیلڈ ءِ توکا جستے زالبول ءِ زیادہ ضرورت ہے۔ نہ صرف مارا جستے میڈیکل فیلڈ ءِ توکا ضرورت ہے، آئی ءِ علاوہ بھی مختلف فیلڈ ہیں۔ یعنی مارکیٹنگ ءِ توکا ما چارے بازے جستے بلوچانی علاوہ ما چارے دگہ زالبول ما گندگیں مارکیٹنگ ءِ توکا باز دیم ءَ، بلے مئے زالبول جستاں بلوچیں، آ جستے مارکیٹنگ فیلڈ ءِ توکا باز پشت ءَ۔ ایشی توکا جستے مارا کار کنگ ءِ باز ضرورت ہے۔ بالکل، او اگر اے مارکیٹنگ والا گپ تئی جو استی مئے دا نوٹ کنگے اور منا مارکیٹنگ والا گپ باز شر لگے کہ بلوچی زالبولانی واسطہ مارکیٹنگ ءِ چے امپورٹنس ہے۔ ما گوشاں کہ مئے بلوچی زالبول انچو ہونہاراں کہ آ گپ جنگے چم دگہ جاگے انت، بلے آئینی دست دوچا دوچگے۔ دوچا دوچگے۔ شری۔ اور آئینی منا بلے مرچی مشینری دوچے گورائی دستی دوچی نہیں کہ ہمشی بھی اے ما گوشے کہ منا نقل گورائی آئی اصل دوچاں جو آ لکھانی حسابا لکھانی حسابا، بھا بھائی۔ بالکل۔ اگر شما ہمی چیزے مارکیٹنگ بکنے گوڑا کجا رسی؟ نی اے سوشل میڈیا دور ہے۔ بالکل۔ مئے زالبولان اگر وتی طاقت ءِ اندازہ بہ بی کہ مئے جستے خالی دوچے مثال ابھی زیریں، مئے دوچا جستے آن لائن شا پریزنٹ بہ کنیں۔ یعنی من ذہنا پیدا کی کہ مئے بلوچستان یک گوارے ہستے، کوئٹہ نشتہ یہ رہائش ہیں، مرد آئی جستے یونیورسٹی ءِ استاد ہے، بلے جنین لوگے جاگہ، لوگا نشتہ، لوگے تہا آئی وتی سلسلہ شروع کتا آن لائن ہے۔ ابھی چے کنگے؟ ڈرائی فروٹ سیل کنگے۔ آئی کمو نالج ہستے تو آئی جستے آن لائن ارننگ شروع کتا۔ اور ماشاءاللہ پورے پاکستان چہ، پاکستان چہ ڈنا بھی جستے آ ڈرائی فروٹ سیل کنگے۔ یہ چیئے مارکیٹنگ ہے۔ آئی اللہ صلاحیت داتا، آئی وتی صلاحیت استعمال کو۔ نی ضرورت ہمیں ابرے کہ ما وتی زالبولانا تعلیم بھی دیں اور اسپیشلی مارکیٹنگ حوالے چہ کہ جی شما توکا جو ٹیلنٹ ہستے، آ ٹیلنٹ چے نمونہ شما مارکیٹ بکنے، چے نمونہ شما شوکیس بکنے تاکہ شمارا دو پیسہ زیادہ برسی۔ ما گوشاں کہ مئے بلوچ زالبولانی ہنرا جو استی، مردم حیران و پریشان کتگاں، ایشانی سر ریسرچ کنگے مردم۔ بالکل۔ انڈس یونیورسٹی یک ریسرچ بیتا، فیشن ڈپارٹمنٹ ءَ چہ، اودا چی ریسرچ بیتا کہ اے جو مئے پندولی، اے بلوچ زالبول بغیر ناپا، بغیر انچی ٹیپا، اے پندولے چی گوشنتی لمبائی، چوڑائی اور بچ سینٹر توکے اور بالکل۔ چو وشی سر نقش و نگاری کنگے۔ اور ہمے جو استی مئے بلوچی پوشاک ادا مئے وتی بلوچستان ءَ چہ تیار بوہگے آں، میان استمانی ءَ جو استی، دیم مزے مزے فیشن ڈیزائنر وتی نام ءَ دئیگے اشانی۔ بالکل۔ اور لکھانی حساب آئینی مارکیٹنگ بیگے، آئینی پبلشن بیگے، ریمپ واک کنگے آں، بلوچی زالبولانی ڈریس گورائینتے۔ نام کئی گی؟ نی، ادا ضرورت ہمیش ہے نا کہ اگر اے جاگہ بجائے کہ مارکیٹنگ تھرڈ پرسن ما دے گے، اگر ما وتی زالبولانا صلاحیت بھی دیں، ایشانا تعلیم بھی دیں کہ آ جستے وتی مارکیٹنگ وت بکناں، تو ایشی لازم ہے کہ دو پیسہ ہے نا اضافی ملی۔ آیانی جو دوچ کنوکیں جو زالبول ہستا، آیانی دو پیسہ آیانی اضافہ آیانا ملی کہ جو بچے سائمی پر تم تھرڈ پرسن جو ہستے یا تھرڈ پارٹی جو ہستے، آئی ارننگ جو ہستے راوتے، تو آ شمارا براہ راست بینیفٹ ملیتے۔ چہ ضرورت ہمیش ہے کہ ما خالی شنا تعلیم بدیں، مارکیٹنگ حوالے چہ شنا اویئر بکنیں۔ بالکل۔ او ما گوشاں کہ مردم گوشاں کہ بلوچی پوشاک چو خوبصورتاں اور مئے کلچر گوشاں ایک باز کلرفل کلچرے۔ اور مارا ہمے رنگ جو استی، پورے دنیا، تیوگی دنیا مارا وتی رنگ پیش دارگی کہ مئے کلچر چو کلرفلی۔ اور ہمے چیزے توکا اگر ما گوشاں کہ زالبول وتی کردا ادا بکناں، شری۔ من گوشاں اگر یک پوشاکے دوچگے آں، آیانی لکھانی حسابا یہ با کنگے آں، من گوشاں کہ اے پیمیں مارکیٹنگ کس کت نہ کا جو بلوچ زالبول کت کنا۔ بالکل کنتے۔ من گوشاں کہ آ مردماں بچارے کہ آیاں فیشن ونتا، آیاں فیشن ڈیزائننگ ونتا، آیاں جتا جتائیں من گوشاں کہ ڈگری حاصل کتا، برے کجا کجا ڈن ملکا شتگاں آیاں ونتا، آیاں چو ایکسپیرینس کتا۔ بلے آ جب حیراناں کہ بلوچ پندول بغیر ناپ ءَ چوشیں۔ نا کہ اے پیم بلوچ زالبول ءَ نہ ونتہ، ایش چو شری ءِ سرا ڈیزائن کتا۔ گڑا ما گوشاں کہ آیانی وانگ و مئے بلوچ زالبولانی ہنر ءِ دیما بیکاریں۔ بیکار۔ اگاں ما ہمے زالبول ءَ بوانینیں، اگر ما ہمشانا اے چیزے بابت ءَ سرپدی بدیں، گڑا کجا رو رساں؟ اے میان استمانی ءَ بس بلوچانی نام بیت، ما گوشاں کہ یک گوشی یک قوم ءِ سجنا چہ پہلے زبان ءِ سر نام کہتے کہ بلوچ۔ بالکل۔ آ انچو ٹیلنٹڈ آں۔ شری، اگر ما گوشاں کہ آیانا ما نوانیں تا چوشی وشی نقش و نگاری کنگیاں، آ وتی دوچ کشگیاں، آیانی دوچانی موشی کلی دوچانی نام ءَ کمو بدل بکنے دارے۔ یعنی مئے لیاری ہم شما گپا دیما ودینا، مئے لیاری یک ادارہ استیں، مئے استاد غلام جان ہے، تو آ آرٹ اینڈ کرافٹ ءِ سرا کار کنگ ءَ۔ اودا بھی مئے زالبولاناں ہمینچو بہترین قسم ءِ ڈرائنگ اور اسکیچ بنائینتگ اتاں، اور اسپیشلی جب آرٹس کونسل آئینی نمائش بیتگ اتاں تو بازیں آرٹسٹ حیران بیتگ آں کہ بھائی یہ بغیر پڑھے لکھے آپ کے بچے یہ کر رہے ہیں، تو اگر ان کی ہم تربیت کریں اور یہ ٹیکسٹائل انڈسٹری کی طرف رخ کریں تو یہ تو تباہی مچا دیں گے۔ بالکل۔ تو میں ساتھیاں ہمیں گو کہ بھائی بالکل ایشن کو ٹیلنٹ ہستے، بلے ہم ہبرے کہ میں کرا محدود وسائل ہیں۔ محدود وسائل باوجود اچو ترقی کنگے ہیں، بالکل۔ اچو اشانی ٹیلنٹ ہستے، ہیڈن ٹیلنٹ ہے، ایشی خالی شوکیس کرنے کی ضرورت ہے، ایشی خالی پالش کرنے کی ضرورت ہے۔ تو ما ہمیشہ میں کوشش ہمیں بیتے کہ ما وتی پلیٹ فارمانی سرا مختلف جو یوتھ پوائنٹ ہیں اور یوتھ سلسلے میں الگ ہیں، آئینی تو ہمیں کوشش کرنے کہ جی ما وتی پیرنٹس آنا کنونس کرنے کہ میں بالکل۔ زالبول ہاں، میں چکانا دیم روی بیتی ہاں، تاکہ وتی ٹیلنٹ بہتر طریقے شوکیس بہ۔ بالکل۔ اگاں ما کلی ما پوشاک ءِ گپ مجنیں، اے جستے، ما جویلری ءِ گپ بجنیں، چونیں وشی وشی جویلری، جویلری، دوچ ءِ جویلری انیشا کشتہ کہ دوچ بنتگاں گورا انت۔ اے اور اگر ما بلوچی سواسانی گپ بجنیں، دست ءِ گوما بنتگا تیارا بلوچی بالکل۔ سواس اور بازیں ما گوشاں خوبصورتی خوبصورتی چیزاں جو مئے بلوچی کلچر ءِ توکا اتکگا، اگر ایشاں من دیما پریزنٹ بکنی اور ایشانی مارکیٹنگ بکنی۔ مارکیٹنگ یک فائدے استی، مئے بلوچی زالبول دیمروی کناں، دیما رونتی، ملک معیشت بھی جو استی گہتری کہتی، آئینی وتی لوگ توکا بھی گہتری کہتی اور ما گوشاں کہ سجنا چی خاص گپ کہ دست وتی پندولے تار۔ بالکل، بالکل۔ دومی گپ، مئے کلچر پروموٹ بئی، مئے کلچر دیما رو۔ دیما رو۔ مردم مئے کلچر زانا، مئے کلچر پوشاک گورا کنا۔ انو مئے کلچر جو استی اچو زوال روگا بیتا کہ وش نیوز ءَ پدا ایشرا برز کتا کہ مرچی یک زالبولے دی دیما نشتہ اور آئی ءَ را وتی پوشاک گورے اور چو مئے ما گپ و تران کنگی کہ زالبول ءَ دیما بکشتاں، زالبولاں، ما گوشاں کہ آیانی ہنر ءَ دیما بکشتاں، آیانی ہنر ءَ درا بکنتاں کہ آ کار بکنا، دیمروی واسطہ، وتی واسطہ کار بکنا۔ ما سجنے چہ پہلے یہ چیز سوچے کہ ما زالبول ءَ وانینی ءَ چے کن؟ شری، اگر ما گوشاں کہ سجنے چہ پہلے زالبول ءَ را وانینگ لوٹی، چیا کہ اگر تئی چک بیتی، تئی چک ءِ پہلا استاد مات بی۔ مات بی، بالکل۔ آئی ءَ را انچو آیگ لوٹی کہ وتی چک ءِ بہترین تربیت بکن۔ ٹیوشنز ہم انچو فیس دئیگے، ہما کہ مئے اسکول ءَ بھی فیس دئیگے، ٹیوشن ءَ بھی فیس دئیگے، ٹیوشن ءِ فیس دئیگے جاگہ ہا وت بنندی وتی چکا را الف بے بوانی۔ بوانی، بالکل۔ تئی ایشی چہ اے بئی کہ مات اور چک ءِ توکا کمیونیکیشن گیپ بھی کم بئی تئی۔ چک اسکول ءَ ہرچی کاں، چک ہر چیزے سمجھا نئیتی، وتی مات ءَ را گوشت کاں کہ اے چیز ہما منا سمجھا نیتکا، اے چیز ہما ویک آں۔ جب آ مات وت وتی چکا وانینی ءَ زاں کہ منی چک چے چیز اتکا کمزوری۔ بالکل۔ اے ہمے حوالہ سے ما دیما ودیناں کہ ما انچے مثال میں اتنا استاں، یعنی مزن یک نام مارا چہ جدا بیتا نادر شاہ عادل صاحب ہے۔ نادر شاہ عادل اردو صحافت اور پاکستانی صحافت ءَ باز مزنیں نام۔ آئی ءِ وتی مات جو استیں بانل دشتیاری بلوچی ءِ مزنیں شاعرہ گوستہ۔ آئی ءِ ماتا جو استیں تعلیم و تربیت کتا تو نادر شاہ عادل ءِ پیمیں مردم سامو آیت کا۔ تو مگر گوشگ مقصد ہے یا اگر ہسٹری ہم چارے تو مارا بی اماں نام ملی، محمد علی جوہر، جوہر برادران ہے۔ آئینی مات حالانکہ پڑھا لکھا نہ بیتا، بلے چیا سینس بیتا، آیا بالکل۔ تعلیم ءِ اہمیت ءِ احساس بیتا، آیا وتی چکانی تربیت کتا۔ بالکل۔ تو یہ پہلا شرط ہمیش کہ مئے زالبولانی مقصد یہ بیگ نہ کہ آنا وانگی تو آنا نوکری کنگی۔ نہ، بہتر شخصیت بنگ واسطہ، یک بہتر مات بنگ واسطہ، آئین واسطہ تعلیم بے حد ضروری ہے۔ بالکل۔ ما جستے، واجہ ترا چی یک جستے ایشی کہ ہمیچو تو کاؤنسلنگ سیشن کتا، جی۔ زالبول و پیرنٹسانی۔ جی۔ جستے چیچو کاؤنسلنگ کتا، چیچو سیشنز کتا تو اور آئی چی امپیکٹ پڑے تا؟ ما کم و بیش لیاری علاوہ ما مواج گوٹ، یوسف گوٹا بھی اور یہ علاوہ ایون کہ ما اردو اسپیکنگ میں علاقے ناگن چورنگی ما اودا بھی شتگے سیشن کنائینتگے۔ تو فرق ایچو پڑتا کہ ما کم از کم مئے لیاری تہا اے جو کمیونیکیشن گیپ ہے پیرنٹس ءِ اور چکانی درمیان، اے کافی حد تک کم بیتا۔ انی مئے چک جو استے وت وتی پادانی سرا وت اوشتاتگا، وتی واسطہ وت کام کار کنگی، وتی ایجوکیشن ءِ حوالے ءَ چہ، اسپیشلی ما جو اسٹریٹ اسکولز ہاں اور مئے جو انجمن ہاں، لیاری انجمنانی تاریخ باز قدیم ہے۔ اے انجمنانی کردار ءِ توکا، اے پیرنٹس آنی وجہ چہ مئے چک جو استے اے انجمن سازی ءِ توکا بھی دیما اتکگا۔ تو مطلب اوور آل ما گوشت کنیں کہ مئے پیرنٹس آنی اور جو کار مئے سیشن کنائینتگا، آئینی نتیجہ اے بیتا کہ مئے پیرنٹس وت جو استے انوالو ہاں، آنی چکانی وتی اسکولانی تہا کایاں، آئینی چیک اینڈ بیلنس ءِ نظام باقاعدہ قائم کتو۔ تو ایشی چہ ما سمجھا کہ کافی حد تک دیما امید داریں کہ مئے بہتری مزید کئیت۔ بالکل۔ ما گوشاں کہ اے پیم اگر یک ادارے، یک آرگنائزیشنے یا یک فرد واحدے یک ورک کنگے، مردم چوشاں کہ اے دیمروی مکن، چیا دیما روگے، چیا اے سیشن دئیگے۔ شرے، تو اشانی بابت چی گوشگ لوٹگے؟ اے المیہ ایں، مئے قوم ءِ بس یک زوال ءِ نشانی ایں کہ مئے صرف لیاری نہ، اوور آل پورے مئے قوم ءِ مئے معاشرتی رویہ بنتا کہ یکے اگر کسی کار کنگے تو دو مردم آئی ءَ جستے اپوز کنگ ءِ کوشش کننتے۔ اور بدقسمتی ءَ چہ لیاری ءِ توکا اے چیز باز زیادہ بیتا۔ یعنی لیاری ءِ توکا بازیں تنظیمیں کار کنگی آں، جو مختلف جو سی بی اوز آں، کمیونٹی بیسڈ آرگنائزیشن آں، آ وتی وتی فیلڈ ءِ توکا وتی وتی جاگہ ءَ کار کنگی آں اور باز شریں کار کنگی آں۔ بلے آئینی مخالفت کنگا 10 مردم زیادہ اشتاتا بی کہ بھئی اے اگر کار کنگی آں، اے چیز چیا کنگی آں۔ تو مارا تو چار برا تو آئینا پیسرا کنونس کنگ پڑی کہ جی ما اے کنگے، مئے مقصد اشیں، اشی نتیجہ اے تبدیلی کئیت، اشی وجہ اے فائدہ بیتے۔ تو مارا بینیفٹ آئینا سمجھائینگ پڑی۔ آیا چہ رند ما کوئی جیسے اسٹیپ چست کریں، کوئی اقدامے کریں کہ مارا اے کار کنگی۔ بلے اے چیز اگر مئے کرا ختم بی بی، تو لازم ہے کہ مئے قوم جیسے مجموعی طورا لازم دیما روتے۔ بالکل ہو۔ ما گوشاں کہ باز باز منتوار تو مئے مراگش اتکے اور وتی قیمتی وہد مارا دات اور باز شریں بابت مارا سرپدی دات۔ ما گوشاں کہ تو اے سوال ءِ جواب مردمانا دات کہ آ مردم سوال جست کناں کہ نوں تو اتکگے منا جست کنگے، من چکانی چو تربیت کنگی۔ جی، بالکل۔ بازی انچیں سوال جو مردم جست کننتی اور من امید ہے کہ آئینی سوالانی جو استی جواب ملے۔ تئی مراگش ءِ توکا اور انچو من شمارا گو کہ منی مراگش ءِ مول و مراد بھی ہمشی کہ مردمانا آگاہی دے کہ آ جو استی وانگ و زانگ ءِ بابت ءَ سرپدی حاصل بکناں۔ اے پیمیں بازیں مراگش استی، بازیں مردم اے پیمیں ٹاپکسانی سرا گپ جتا، بلے من چو کہ وتی مراگش ءِ بندات ءَ گو کہ اگہ یک مردمے، ہرچ مردمے وتی نظریہ لگی، ہرچ مردمے وتی جو استی ایکسپیرینس لگی، اور اگر یکے ایکسپیرینس ءَ مئے گوما شیئر کا، کجا آئی یک الفاظی مئے گل چاروکاں یا منارا متاثر بکو اور آئی چہ منی زندگی بدل بہ بی، گڑا ما گوشاں کہ دگہ مارا چی لوٹی۔ گل چاروکاں، نوں شمار دگہ وتی ہوسٹر اجازت، انچو ما دعاں وتی مراگش بندات کو، چہ دعاں وتی مراگش ہلاس کنی۔ وش بباتے، خوش بش گنج بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میار۔